ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. ئەندىكى ماۋزۇ مۇنداق. تەيۋەن ئەمەس، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئاخىرقى نىشانى ئامېرىكا ماۋزۇلۇق ماقالە 11-ئاينىڭ 25-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. ماقالە مۇنداق باشلاندى. ئاپتورى شاۋەن. شاۋەن. بۈگۈنكى چىسلاغا 2021-يىل 11-ئاينىڭ 27-كۈنى. 11-ئاينىڭ 8-كۈنى رېيتېرس ۋە ئامېرىكا بىرلەشمە ئاگېنتلىقى، رېيتېرس ۋە ئامېرىكا بىرلەشمە ئاگېنتلىقى قاتارلىق كۆپلىگەن ئاگېنتلىقلار مەكشەر تېكنولوجىس تېخنىكا شىركىتى تەمىنلىگەن سۈنئىي ھەمراھ سۈرەتلىرىنى خەۋەر قىلىپ، مۇنداق كۆرسەتتى: ئۇيغۇرىستان تەكلىماكان قۇملۇقىدا قۇرۇلغان، يەنى شىنجاڭ تەكلىماكان قۇملۇقىدا قۇرۇلغان قارىغا-ئېتىش مەيدانى جۇڭگو كومپارتىيەسى ئارمىيەسى، ئامېرىكا دېڭىز ئارمىيەسىنىڭ بىر دانە ئاۋىئاماتكىسى، بىر نەچچە دانە بەكلى دەرىجىلىك قوغلىغۇچى ھەربىي پاراخوتلارنىڭ مودېلىنى ياسىدى. دەرىجىسى سېلىشتۇرغاندا ھەقىقىي تەمىن، كەچۈرۈڭلار، دەرىجىسى سېلىشتۇرغاندا ھەقىقىي تەقلىدىي نىشان قىلىپ ياسىدى ۋە جۇڭگو راكېتا قىسىملىرىنىڭ سىناق قىلىشىغا تاپشۇردى. جۇڭگو كومپارتىيەسى يېقىندىن بېرى ھەربىي كۈچنى كېڭەيتىشكە باشلىدى. مىسلى كۆرۈلمىگەن دەرىجىدە كېڭەيتىشكە باشلىدى. 2020-يىلى جۇڭگو كومپارتىيەسى 250 دانە راكېتا سىناق قىلدى. پۈتۈن دۇنيادىكى ھەر قايسى دۆلەتلەرنىڭ سىناق قىلىش ئومۇمىي سانىدىنمۇ ئېشىپ كەتتى. شىنجاڭ، يەنى ئۇيغۇرىستان تەكلىماكاندا قۇرۇلغان ئامېرىكا ھەربىي پاراخوتلىرىنىڭ مودېلى پۈتۈن دۇنياغا شۇنداق ئېيتىپ بەردىكى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھەدەپ ھەربىي كۈچلىرىنى كېڭەيتىشىنىڭ كەينىدە يوقاتماقچى بولغان ئوبيېكت زادى كىم؟ ۋول كوچىسى گېزىتى، 10-ئاينىڭ 27-كۈنى، 2017-2018-يىللىرى ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىدە ياردەمچى مىنىستىر بولۇپ ئىشلىگەن ئېلبرېج كوللى، كولبى، كەچۈرۈڭلار، ئېلبرېج كولبى يازغان تەيۋەن ئۈچۈن قوزغىلىدىغان ئۇرۇش ناھايىتى تېز ئارىدا يېتىپ كېلىدۇ ماۋزۇلۇق ماقالىنى ئېلان قىلدى. ماقالە مۇنداق ھېسابلىدى: پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى ئامېرىكا جۇڭگو كومپارتىيەسى بىلەن ئىستراتېگىيەلىك رىقابەتلىشىۋاتىدۇ. ئامېرىكا جۇڭگو كومپارتىيەسى بىلەن ئىستراتېگىيەلىك رىقابەتلىشىۋاتىدۇ. تەيۋەن دەل ھازىر قىزىق نۇقتىغا ئايلاندى. لېكىن ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ ئىچكى قىسمىدا بىر خىل كۆز قاراش، گەرچە جۇڭگو ئامېرىكىنىڭ مەنپەئەتىگە ئېغىر زىيان سېلىپ، ئىقتىسادىي، سىياسىي، تېخنىكا ساھەلىرىدە خىرىس پەيدا قىلغان بولسىمۇ، لېكىن جۇڭگو تېخى بىۋاسىتە ھەربىي تەھدىت پەيدا قىلمىدى دەيدىغان كۆز قاراش يۇقىرى ئۆرلىمەكتە. بۇ ناھايىتى يەڭگىللىك بىلەن قىلىنغان پەرەزدۇر. بۇنداق پەرەزلەر ئۇرۇشقا ئېلىپ بېرىشى مۇمكىن. ئاخىرى ئاپەت خاراكتېرلىك نەتىجە پەيدا قىلىشى مۇمكىن. ئامېرىكا جۇڭگونىڭ بىر ھەربىي تەھدىت ئىكەنلىكىنى تونۇپ يېتىشى كېرەك. ھەربىي توقۇنۇش تېز ئارىدا يېتىپ كېلىدۇ. ماقالە يازغۇچى كولبى دېدىكى، ھەربىي توقۇنۇش تېز ئارىدا يېتىپ كېلىدۇ. ئېل رەيتى كولبى دەل ۋاقتىدا ئاگاھلاندۇردى. چۈنكى غەربنىڭ سەرخىللىرى جۇڭگو كومپارتىيەسىنى تېخى تونۇپ يېتەلمىدى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھەربىي تەھدىتى تەيۋەنگە، ھىندى تىنچ ئوكيان رايونىغا قارىتىلغان دەپلا چۈشىنىلسە، بۇ تېخى يېتەرلىك ئەمەس. جۇڭگو كومپارتىيەسىنىڭ غەرىزى پەقەت تەيۋەننى بىرلىككە كەلتۈرۈش، دەپ قارىماسلىقىمىز، جەنۇبىي دېڭىزنى ئىگىلىمەكچى دەپ قاراپ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ قارا نىيىتىنى كەم چاغلىماسلىقىمىز كېرەك. دۇنيا كوممۇنىزم ھەرىكىتى ئوتتۇرىغا چىققاندا، بەلگىلەنگەن نىشان بىلەن جۇڭگو كومپارتىيەسىنىڭ تارىخىنى ۋە ھازىرقى ھالىتىنى بىرلەشتۈرۈپ قارايدىغان بولساق، بىز شۇنى ئېنىق كۆرۈپ ئالالايمىزكى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ نىشانى ئامېرىكىنى يوقىتىپ، پۈتۈن ئىنسانىيەتنى بويسۇندۇرۇشتىن ئىبارەت. كوممۇنىزمنىڭ نىشانى ئەزەلدىن پۈتۈن دۇنيانى بويسۇندۇرۇشتۇر. ئاخىرقى جۈملىگە دىققەت قىلىڭ، ۋەتەنداش. جۇڭگو كومپارتىيەسىنىڭ نىشانى ئامېرىكىنى يوقىتىپ، پۈتۈن ئىنسانىيەتنى بويسۇندۇرۇشتىن ئىبارەت. دېمەك، پۈتۈن ئىنسانىيەتنى بويسۇندۇرۇشقا توسقۇنلۇق قىلىۋاتقان ئامېرىكا دەپ قارايدىكەن-دە جۇڭگو كومپارتىيەسى. شۇڭا ئامېرىكىنى يوقىتىپ، پۈتۈن دۇنيانى بويسۇندۇرۇش، بۇ جۇڭگو كومپارتىيەسى ئالىي نىشانىدۇر دېمەكچى بولدى، ۋەتەنداش.